ڇا خيال آ؟ سڀني جو اهو ئي خيال. بل تؤثرون الحياة الدنيا. جمعي جي نماز ۾ پهرين رڪعت ۾ ٻڌون ٿا، الله فرمائي ٿو توهان تؤثرون، توهان پاڻ ترجيح ڏيو ٿا، حيثيت ڏيو ٿا ڪنهن کي؟ حيات الدنيا، دنياوي زندگي کي. الحمد لله رب العالمين والصلاة والسلام علي سيد الانبياء والمرسلين اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والابصار. هر قسم جي حمد ثنا الله مالڪ الله ذوالجلال والاڪرام وحده لا شريڪ له جي لاء. درود ۽ سلام پياري پيغمبر ساقي ڪوثر امام اعظم امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم جن تي هجن. مختصر حمد ۽ صلات کان بعد انسان جي فطرت آ، ان جي مزاج ۽ طبيعت ۾ اها شيء شامل آ. هن کي دولت سان، ٻني ٻاري سان فطري طور محبت هوندي آ. دنيا نه چاهيندي به گهڻن کي پسند ايندي آ. گهر سٺو هجي، گاڏي سٺي هجي، فصل بهتر ٿئي. ظاهر آ انسان جي طبيعت آ اهي شيون ان کي پسند اچن ٿيون. رب العالمين فرمايو زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة. انسان کي طبعاً مزاج طور انهن شين سان محبت ۽ لڳاء هوندو آهي. هو چاهي ٿو مون وٽ مال ۽ دولت هجي، هو چاهي ٿو سون ۽ چاندي جا مون وٽ ڍير هجن، والانعام چوپايا جانور هجن اهي به بهترين اعليٰ ۽ عمدا هجن. والخيل المسومة گهوڙا هجن تڏهن به اعليٰ قسم جا هجن. والحرث پوک هجي اها به سٺي ۽ وڻندڙ هجي. پر ياد رکو مسلمانو! مؤمن جي دل ۾ انهن شين جي محبت هجي به سهي. پر الله جي محبت انهن شين جي محبت تي غالب هوندي آهي. هو چاهي دنيا کي پسند به ڪري ليڪن الله جي محبت هن جي خواهش تي غالب هوندي آهي، هن جي طبعيت تي غالب هوندي آهي، هن جي مزاج تي غالب هوندي آهي. فطري طور اهي شيون پسند اچن ٿيون ليڪن الله جو ٻانهو، الله جو بندو اهو آ جيڪو دنيا جي محبت کان پهريان الله سان محبت ڪري ٿو. محمد رسول الله صلي الله عليه وسلم جي ذات سان محبت ڪري ٿو ۽ هو ڪو غافل نه ٿيندو آ. دنيا جي محبت ڪڏهن به ان کي غافل نه ڪندي آ. رب العالمين سوره نور آيت نمبر 37 ۾ فرمايو رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذڪر الله. الله فرمائي ٿو ڪي مرد آهن، رجال رجل جي جمع معنيٰ مرد. الله فرمائي ٿو ڪي مرد آهن، لا تلهيهم تجارة ولا بيع عن ذڪر الله، انهن جو ڪاروبار، انهن جي ڏيتي ليتي، انهن جو واپار، دنياوي مصروفيت، ڪڏهن به انهن کي الله جي ياد کان غافل ڪونه ڪندي آهي. دڪان جي محبت پنهنجي جاء تي، پر مسجد جي محبت دڪان جي محبت تي غالب هوندي آهي. مهمان سان تعلق پنهنجي جاء تي، پر الله اڪبر جي صدا ۽ سجدي جي محبت مهمان جي تعلق تي غالب هوندي آهي. ڪچهري، محفل ۽ دوستي پنهنجي جاء تي، پر حي علي الصلاة جي صدا، قيام ۽ رڪوع سان ان کي محبت هوندي آهي. لا تلههم تجارة ولا بيع عن ذڪر الله واقام الصلاة وايتاء الزڪاة يخافون يوما تتقلب فيه القلوب والابصار الله فرمائي ٿو هي بندا ان ڏينهن کان ڊڄن ٿا جنهن ڏهاڙي اکيون به پنهنجي جاء تي ڪونه رهنديون ته دل به پنهنجي جاء تي نه رهندو. انهن کي ڪڏهن به مال جي محبت نماز کان غافل ڪونه ڪيو آهي. هي حقيقي معنيٰ ۾ الله سان محبت ڪرڻ وارا آهن. ڪچهري ۾ ويٺو آ، الله اڪبر جي صدا ڪنن سان ٽڪرائجي ٿي. هي چئي ٿو نه، هي ٽائيم منهنجي مهمان جو ٽائيم نه، هي منهنجي رب جو ٽائيم، منهنجي مالڪ، خالق، پروردگار جو ٽائيم آ. دڪان تي موجود آ، پر نماز جي محبت غالب آ. الله اڪبر جي صدا ٻڌي ٿو، چئي ٿو هي ٽائيم منهنجي ڪاروبار جو نه، هي منهنجي رب جو ٽائيم، هي الله جي سامهون ڪنڌ جهڪائڻ جو ٽائيم آ. رب العالمين جي سامهون نيازمندي، نوڙت ۽ عاجزي جو وقت آهي. مسلمانو، اسان جي دل ۾ ڪهڙي محبت؟ سوچڻ کپي، ڪٿي دنيا جي محبت کٽي ته ڪونه وئي آهي، ڪٿي دين جي محبت هارجي ته ڪونه وئي آهي، ڪٿي خواهشات، تمنائون ۽ چاهتون ايتريون غالب اچي ويون آهن، دين نعوذ بالله اسان جي زندگي مان نڪري ته ڪونه ويو آهي. پنهنجي دل جو احتساب ته ڪري سگهون ٿا. پنهنجي وجود جو احتساب ڪري سگهون ٿا، وڌيڪ محبت ڪنهن سان آهي؟ رب العالمين انسانيت جي طبيعت ۽ مزاج جو تذڪرو فرمايو، ڪلا بل تحبون العاجله وتذرون الاخره توهان کان ويسر ٿي ويندي آهي، توهان جلدي ملندڙ دنيا سان محبت ڪريو ٿا ۽ آخرت کي وساري ويهو ٿو. اسان کي دنيا جا فائدا ته سڀ ياد آهن، آخرت جا فائدا ڪيترا ياد آهن؟ ڪلا بل لا تڪرمون اليتيم ولا تحاضون علي طعام المسڪين وتاڪلون التراث اڪلا لما وتحبون المال حبا جما الله فرمائي ٿو يتيم جي عزت توهان وٽ ڪٿي رهي آهي؟ توهان مال سان بي انتها محبت ڪريو ٿا. توهان ته اهي آهيو جيڪي يتيم جي ميراث کي ميڙي کائي وڃو ٿا. چند ڏهاڙا پهريان ڪو ماڻهو آيو، ان پنهنجو معاملو پيش ڪيو، چئي ٿو سائين اسان جي ڳوٺ جو ماڻهو آ، وڃي تحرير اها لکرائي آيو آ، منهنجي اما به مري وئي آ، منهنجون ٻه ڀينرون به مري ويون، حالانڪه ٽئي زنده آهن. وتأڪلون التراث اڪلا لما ظلم جي انتها ٿي وئي. اهي مقدس رشتا انهن جو خيال ۽ احترام اسان جي ذهنن مان نڪري ويو. مسلمانو ڪٿي اسان وٽ ائين ته ڪونه ٿيو آهي؟ ڪٿي اسان جي دل ۾ دنيا جي محبت ته غالب ڪونه ٿي وئي آهي؟ اڄوڪي هن درس ۾ پنهنجي وجود، پنهنجي ذات، پنهنجي دل جو احتساب ڪري وٺو. قد افلح من تزڪا وذڪر اسم ربه فصلي بل تؤثرون الحياة الدنيا الله فرمائي ٿو انسانو ڪاميابي ته اها آهي من تزڪا جنهن جو دل پاڪ هجي، نگاهه پاڪ هجي، وجود پاڪ هجي، جنهن جي زندگي گناهن کان پاڪ هجي، جيڪو رب کي ياد ڪندو هجي، جيڪو نماز جو پابند هجي، ڪاميابي ته اها آهي، پر توهان ڇا ڪيو؟ بل تؤثرون الحياة الدنيا الله فرمائي ٿو هي ٽئي ڪاميابي جون شيون توهان سائيڊ تي ڪري ڇڏيون، نعوذ بالله توهان چيو دنيا پهريان آهي، چئون ٿا ڇا خيال آهي؟ سڀني جو اهو ئي خيال. بل تؤثرون الحياة الدنيا. جمعي جي نماز ۾ پهرين رڪعت ۾ ٻڌون ٿا، الله فرمائي ٿو توهان تؤثرون توهان پاڻ ترجيح ڏيو ٿا، حيثيت ڏيو ٿا ڪنهن کي؟ حيات الدنيا دنياوي زندگي کي. ڏاڍي پسند ايندي آهي اها دنيا. دولت، دڪان جي محبت، تجارت جي محبت، ڪاروبار جي محبت ايتري غالب اچي وئي نماز ته پوئتي رهي وئي. ڪير فڪر ڪندو؟ ڪيترن ماڻهن کي نماز سان محبت، ڪيترن ماڻهن کي قيام سان محبت آ؟ ها اها محبت جيڪا محمد رسول الله صلي الله عليه وسلم جي دل ۾. نماز ۾ بيٺا، قرآن جي تلاوت شروع ڪيائون، پڙهندا رهيا هڪڙي آيت، ان تعذبهم فانهم عبادک، اي الله! جيڪڏهن تون انهن کي عذاب ڏين ته اهي تنهنجا بندا آهن. اي الله! جيڪڏهن تون انهن کي معاف ڪرين، تون العزيز به آهين، الحڪيم به آهين. هڪڙي آيت پڙهندا رهيا محمد رسول الله صلي الله عليه وسلم. سوچو ڀلا ڪيتري پڙهي هوندن، قيام ڪيترو ڊگهو هوندو، تهجد جي نماز ڪيڏي طويل هوندي، قرات هجي محمد رسول الله صلي الله عليه وسلم جي، نماز هجي تهجد جي، امام الانبياء جي نماز ڪيتري ڊگهي هوندي، پڙهندا رهيا هڪڙي آيت کي، حديث جا الفاظ آهن حتي اصبح هڪڙي آيت کي پڙهندي پڙهندي محمد صلي الله عليه وسلم کي فجر جو ٽائيم ٿي ويو. اها هئي نماز سان محبت، قيام سان محبت، قرآن جي تلاوت سان محبت. اسان جي دلين ۾ نماز جي ڪيتري محبت، قيام، رڪوع، سجدي ۽ تشهد جي ڪيتري محبت. اسان سائين دنيا ۾ گم رهياسون. اسان کي ڪهڙي خبر ته سبحان ربي العظيم جي جملي ۾ الله ڪيڏي مٺاس رکي. اسان کي ڪهڙي خبر ته سبحان ربي الاعليٰ جي الفاظ ۾ الله ڪيڏي لذت رکي. ڪڏهن ترجمو به پڇيو آ؟ ڪڏهن سوال به ڪيو آ؟ سائين اذڪار ته ٻيا به کوڙ آهن، الله جي تسبيح به گهڻي آ، قرآن جي تلاوت هر هر سورت اعليٰ آهي، قرآن جو جملو جملو پنهنجي جاء تي اهميت رکي ٿو، انتهائي گهري معنيٰ رکي ٿو، پر اسان پڙهون ٿا سبحان ربي الاعليٰ، وري پڙهون ٿا سبحان ربي الاعليٰ، وري پڙهون ٿا سبحان ربي الاعليٰ، پڙهندا ئي رهون ٿا ۽ سڄي زندگي ڪڏهن مٽايون، تبديل ڪريون. ها ڪجهه اذڪار ٻيا آهن پنهنجي جاء تي، دعائون پنهنجي جاء تي، بار بار اهو جملو رب جا بندؤ سوچو پنهنجي رب کي ڇا ٿا چئو؟ سجدي ۾ وڃي پيشاني جهڪائي الله جي ڪهڙي تسبيح اسان بيان ڪئي؟ سبحان پاڪ آ ڪير ربي منهنجو رب، هو رب ته سموري جهانن جو آ، هو ته الحمدلله رب العالمين، هو تمام جهانن جو رب آ، پر هتي آئون اوهان دنيا جو هر نمازي چئي ٿو ربي منهنجو رب، معنيٰ محبت آ. الله سان محبت آ، پنهنجي خالق پروردگار سان محبت آ، اسان چئون ٿا پاڪ آهي منهنجو رب جيڪو سڀني کان بلند آ. ڇا خيال آ ٿڪجي ته ڪونه ٿا پئو نه؟ سجدي ۾ بيزار ته ڪونه ٿا ٿيو نه؟ ڪٿي دل ۾ سجدا ڪندي تنگي ته محسوس ڪونه ٿي ٿئي نه؟ الله معاف ڪري اسان ته ٿڪجي پوندا. اسان جي ته سوچ ئي ٻي آ، اسان جا ته ويچار ئي ٻيا آهن. اسان ڪڏهن سوچيو ناهي ته سجدي ۾ رب لذت ڪيڏي رکي آ، انهي ۾ مٺاس ڪيتري آ. امام الانبياء صلي الله عليه وسلم نماز ۾ بيٺا، هڪڙي رڪعت ۾ سوره البقره، آل عمران، سوره نساء مڪمل پڙهيو، پر خالي قيام ايترو وڏو ڪونه هو، ثم رڪع. فرڪع مثل ذلک، الله جي نبي جڏهن رڪوع ڪيو ته رڪوع به ايڏو ڊگهو هيو، جڏهن سجدو ڪيو ته سجدو به ايترو ڊگهو هيو. مسلمانو اها هئي نماز سان محبت. اوهان پڙهو ٿا، آئون به پڙهان ٿو، هي سيڪنڊن جون نمازون، سيڪنڊن جا رڪوع، سيڪنڊن جا سجدا الله جي لاء. مسلمانو ڪڏهن اهو سوچي نماز پڙهندا ڪريو. آئون پنهنجو پاڻ کي به چئي رهيو آهيان، اوهان کي به عرض ڪري رهيو آهيان، ڪڏهن اهو سوچي نماز پڙهندا ڪريو، بلڪه زندگي جي هر نماز اوهان ۽ آئون ائين پڙهون ته شايد هي منهنجي زندگي جي آخري نماز هجي، شايد هن نماز کان پوء وري قيام جو موقعو نه ملي، شايد هن نماز کان پوء وري آئون رڪوع نه ڪري سگهان، شايد هن نماز کان بعد مان رب جي سامهون سربسجود نه ٿي سگهان. رب جي سامهون ڪنڌ جهڪائي نه سگهان، ٽائيم نه مليو. الله جا بندو ڇا ڪنداسين؟ ملڪ الموت اچي ويو، ڇا ڪنداسين؟ اهو سوچي نماز پڙهو، شايد هي منهنجي زندگي جي آخري نماز هجي. اسان ته اهو سوچي نماز پڙهندا آهيون، سائين نماز تڪڙي پڙهي وٺان فلاڻو ڪم رهيل آ. موت اچي وئي ته ڇا ٿيندو؟ اهي ڪردار، اهي ادائون، اها سوچ، اها فڪر هجڻ کپي. نماز پڙهي رهيو آهيان، ڪيئن پڙهان پيو، مون کي نماز سان محبت. هڪڙو سوال آ، سائين نماز ڇو ٿا پڙهون؟ روزا رکون ٿا، حج ڪريون ٿا، زڪوات ڏيون ٿا، عبادات ۾ زندگي گذاريون ٿا، ڇو؟ حلال کائيندا رهون ٿا، حرام کان بچون ٿا، ڪوڙ کان بچون ٿا، غيبت کان بچون ٿا، نيڪين ۾ اڳڀرا ٿيڻ چاهيون ٿا، گناهن کان بچڻ چاهيون ٿا، ڇو؟ اسان وٽ مختلف جواب هوندا، هڪڙو جواب ياد ڏيارڻ چاهيان ٿو، سمجهائڻ چاهيان ٿو، سائين عبادت انهي ڪري ٿو ڪيان مون کي جنت نصيب ٿئي، مان جهنم کان بچي وڃان، قبر ٺهي پوي، آخرت ٺهي پئي، اعمال نامو ساڄي هٿ ۾ ملي، پل صراط تان گذري پوان، ميزان جي منزل تي ڪامياب ٿي وڃان. سڀني جو مقصد هوندو آهي ۽ اهي سڀئي مقصد بجا آهن. دنيا به ٺهي، آخرت به ٺهي پوي، سڀئي مقاصد آهن عبادت ۾. مسلمانو! الله جو قسم آ انهي کان وڏو مقصد هڪڙو آهي. اهو مقصد اهو آ، عبادت انهي ڪري ڪيان ٿو ته اهو منهنجي محبوب رب جو منهنجي مٿان حق آ. الله جو حق ڇا آهي؟ اي معاذ! اتدري ما حق الله علي العباد؟ معاذ ڇا توکي خبر آ الله جو بندن تي حق ڪهڙو آ؟ الله جو بندن تي حق اهو آ، ان يعبدوه ولا يشرڪوا به شيئا، اهو رب جو حق آ. الله جي عبادت ڪن رب سان ڪڏهن شرڪ نه ڪن. ڇا خيال آ ڪڏهن انهي سوچ سان نماز پڙهو. نماز انهي ڪري پڙهان ٿو منهنجي محبوب رب جو حق آ. روزو انهي ڪري رکان ٿو منهنجي محبوب رب جو حق آ. هي ڪلاڪن جي بک، هي ڪلاڪن جي اڃ، ڪوڙ نٿو ڳالهايان، حلال ڪمايان ٿو، حرام کان بچان ٿو، گناهه نٿو ڪيان، منهنجي محبوب رب جو حق آ. منهنجا جملا ياد ڪريو. ۽ ائين به چئو، منهنجي محبوب رب جو حق آ ۽ رب جي محبت ۾ خيانت ڪرڻ نٿو چاهيان. الله جي محبت ۾ خيانت ڪرڻ نٿو چاهيان. مسلمانو، نمازي ڀائرو، قرآن جي تلاوت ڪرڻ وارو، اذڪار ۾ پنهنجا اوقات بسر ڪرڻ وارو، ڪڏهن به غرور ۾ نه اچو، ڪڏهن به تڪبر ۾ نه اچو. جڏهن به خيال اچي نه. مان نيڪي ڪري چڪو آهيان. خيال اچي آئون پنج وقتن جو نمازي آهيان. خيال اچي روزانو قرآن پڙهان ٿو. صبح ۽ شام جا اذڪار پڙهان ٿو. انهي وقت پنهنجو پاڻ کي سمجهائيندي اهو سوچجو ته انهي ۾ منهنجو ڪمال ڪونهي. انهي ۾ منهنجو ڪمال ڪونهي. انهي ۾ منهنجي رب جو انتخاب آ ۽ منهنجي رب مون کي توفيق ڏني آ ته آئون پنهنجي رب سان محبت ڪريان ٿو ۽ ها مان رب جي محبت ۾ خيانت ڪرڻ نه ٿو چاهيان. دل ته چاهي ٿو نه گناهه ڪري وٺ. نگاهه چاهي ٿي آزاد هجي، زبان چاهي ٿي ڪوڙ ڳالهائي، زبان چاهي ٿي گلا ۽ غيبت ڪريون پر اسان چئون نه شايد منهنجو رب مون سان محبت ڪندو آ ۽ رب جي محبت ۾ آئون خيانت ڪرڻ نه ٿو چاهيان. مسلمانو نماز ائين پڙهو، سجدا ائين ڪريو، قرآن جي تلاوت ائين ڪريو ته شايد منهنجو رب مون سان محبت ڪندو آ ۽ پنهنجي رب جي محبت ۾ ڪڏهن خيانت نه ٿو ڪرڻ چاهي. الله اسان جي حال تي رحم ڪري. شايد دنيا جي محبت اسان تي ايتري غالب اچي وئي، ايڏي غالب اچي وئي، دڪان کليل آ نماز جي پرواهه ڪنهن کي آ؟ ڪچهري هلي ٿي نماز جي پرواهه ڪنهن کي آ؟ اوطاق جي محفل آباد آ نماز جي پرواهه ڪنهن کي آ؟ معنيٰ ڪچهري سان محبت آ نماز سان محبت ناهي نه؟ ڇا خيال؟ دنيا سان محبت آ، دڪان سان محبت آ، نماز سان محبت ناهي نه؟ ۽ جيڪي نماز سان محبت ڪندا آهن نه خبر اٿو اهي ڪيئن هوندا آهن؟ مسند احمد جا جملا، رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا، اونداهي رات جو سفر، پهاڙن ۽ جبلن جو سفر، ڪٿي جبل جي مٿان چاڙهي جو سفر، ڪٿي هيٺ لهڻ جو سفر، سمجهو ٿا ڪيڏو مشقت وارو اهو سفر هوندو، پيرين پنڌ هلندي هلندي جڏهن قافلا ٿڪجي پون، ڏينهن هلندي هلندي گذري وڃي، رات جي اونداهي غالب اچي. رات جو ڪافي حصو هلندي هلندي گذري پوي، هاڻي پورو قافلو ٿڪجي پوي. ٿڪاوٽ غالب اچي وڃي، مشقت غالب اچي وڃي، پنڌ هلندڙ قافلا هلندي هلندي ٿڪجي پون ۽ هاڻ قافلي ۾ هڪڙو اعلان ٿئي ته هي وقت اسان جي آرام جو ٽائيم آ، هي وقت اسان جي اطمينان جو وقت آ، هاڻي پورو قافلو ننڊ ڪرڻ چاهي ٿو، ننڊ جو غلبو اچي چڪو آ. امام الانبياء صلي الله عليه وسلم فرمائن ٿا، پورو قافلو ٿڪجي ٿڪجي سفر ڪري جڏهن آرام ڪرڻ چاهي ٿو نه، قافلي وارا سڀ گهور ننڊ سمهي پون ٿا ۽ پوري قافلي مان هڪ ماڻهو اٿي ٿو. هن کي ننڊ جي به ضرورت آ، ٿڪاوٽ به غالب آ، مشقت به غالب آ، پورو قافلو گهور ننڊ سمهي رهيو آ، انهي پوري قافلي مان هڪ ماڻهو اٿي ٿو. ننڊ سان وڏي هن کي محبت آ، ننڊ مجبوري بڻجي چڪي آ، لاچار ٿي چڪو آ، نگاهن ۾ ننڊ غالب به اچي رهي آ، امام الانبياء فرمائن ٿا، هي ننڊ ڇڏي اٿي ٿو، رب العالمين فرمايو، قام يتملقني ويدعوني، هي الله جو نيڪ بندو اٿندو آ انهي وقت ۾ اٿي رب کي التجائون ڪندو آ. يتملقني جي معنيٰ آهي الله کي درخواستون ڪندو آهي، پنهنجي رب کي منٿون ڪندو آهي، وڏا ايلاز ڪندو آهي پنهنجي رب کي. قام يتملقني ويدعوني، رب العالمين فرمائي ٿو منهنجو بندو تهجد جي ٽائيم اٿي ٿو، تمام گهڻيون دعائون گهري ٿو ۽ رب کي التجائون ڪري ٿو. اسان کي ته ننڊ سان محبت آهي، اسان کي ڪهڙي خبر تهجد ۾ مٺاس ڪيتري آهي. اسان کي ڪهڙي خبر الله تهجد جي صدر ۾ ۽ تهجد جي دعائن ۾ ڪيتري مٺاس رکي آهي. نمازي ڀائرو، نماز ائين پڙهو ته نماز سان اوهان جي بي انتها محبت، نماز سان بي انتها لڳاء هجي. رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا، جڏهن اوهان نماز ۾ هوندا آهيو نه، پوء سامهون ٿڪ نه اڇلايو. ڇا جي لاء؟ فانه يناجي ربه، ڇو ته نمازي بندو پنهنجي رب سان ڪچهري ڪندو آهي. مسلمانو ڇا خيال آ؟ الله سان ڪچهري ڪا معمولي ڳالهه آ؟ الله سان گفتگو، رب العالمين سان سرگوشي، الله سان آهستگي ۾ ڳالهيون، رب العالمين سان رازداري ۾ ڳالهيون، اوهان چئو پيا رب جواب ڏئي پيو، فانه يناجي ربه، اوهان جي گفتگو ڊائريڪٽ رب العالمين سان آهي، پوء ڇا خيال آهي نماز سان ڪيڏي محبت هجي؟ عام ڳالهه ته ڪونهي، ڊائريڪٽ براهه راست رب العالمين سان ڪچهري آ، مسلمانو پوء رب سان ڪيڏي محبت، نماز سان ڪيڏي محبت آ، الله رب العالمين جي ڪچهري سان ڪيڏي محبت آ، مسلمانو نماز ائين پڙهو ته نماز جو حق ادا ٿي وڃي. قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون، رب العالمين فرمائي ٿو اهي مؤمن ڪامياب ٿي ويا جيڪي خشوع ۽ خضوع سان نمازون پڙهن ٿا. انهيء نماز سان ائين محبت ڪريو، محبت جو حق ادا ٿي وڃي. ڇا خيال آ، اسان پريشان ٿيندا آهيون ته پوء ڇا ڪندا آهيون؟ اچانڪ ڪا پريشاني اچي وڃي، اچانڪ ڪو غم اچي وڃي، اچانڪ ڪو زندگي ۾ ڏک اچي وڃي، پوء اسان ڇا ڪندا آهيون؟ هر انسان جي جيئڻ جا انداز پنهنجا هوندا. امام الانبياء صلي الله عليه وسلم جڏهن غمزده ٿيندا آهن، خبر اٿو ڇا ڪندا ها؟ پاڻ فرمائيندا، قم يا بلال. اي محمد جا مؤذن بلال صلي الله عليه وسلم قم اٿو آذان چئو ارحنا بالصلاة اسان نماز پڙهنداسين ته دلين کي سڪون ملي ويندو، رب جي سامهون قيام ٿيندو، سجدو ٿيندو، دلين کي اطمينان ملي ويندو، الا بذڪر الله تطمئن القلوب الله جي يادن ۾ ته دلين کي اطمينان ملندو، اسان کي اطمينان ڪٿي ملندو؟ ياد رکو رب جي ذات جو قسم آ مؤمن کي موسيقي ۾ سڪون نه الله جي ذڪر ۾ سڪون ملندو آ. اسان کي ڪٿي ملندو آ؟ مؤمن کي ڪچهري ۾ ايڏو سڪون نه رب جي گهر مسجد ۾ سڪون ملندو آ. اسان کي ڪٿي سڪون ملندو؟ اسان جا انداز، اسان جي سوچ، اسان جا افڪار ڪٿي پهتل آهن؟ مسلمانو نماز جو منظر ڇا هوندو؟ جنهن جي باري ۾ ڪافر به گواهي ڏيندا هجن ته نماز آ، ڪنهن جي نماز؟ محمد رسول الله صلي الله عليه وسلم جي نماز، رسول الله صلي الله عليه وسلم جي صحابه ڪرام جي نماز. صحيح مسلم جا الفاظ آهن. امام الانبياء صلي الله عليه وسلم ميدان جهاد ۾ موجود آهن. ظهر نماز جو وقت ٿيو آ. نبي عليه الصلوة والسلام پنهنجي صحابه کي جماعت ڪرائي. ڪفار مشورو ڪندي چوڻ لڳا، اهي جماعت ڪن پيا، اوهان جي سامهون نماز پڙهن پيا، هينئر جو هينئر حملو ڪريو، هڪ لحظي ۾ انهن کي نيست ۽ نابود ڪري ڇڏيو. مشاورت ٿي ۽ انهي مشاورت دوران خبر اٿو انهن ڪافرن ڇا چيو؟ مشوري ۾ انهن جا لفظ ڪهڙا هيا؟ چوڻ لڳا هنن جي هڪڙي نماز جو ٽائيم ٿيندو. ڪهڙي نماز؟ وچين جي نماز. عصر نماز جو هنن جو وقت ٿيندو. هي احب اليهم من الاولاد. مسلمانو اهي جملا ياد ڪريو. اسان نماز سان ڪيڏي محبت ڪريون ٿا. امام الانبياء صلي الله عليه وسلم کي نماز سان ڪيڏي محبت هئي. ڪافر به چون پيا انهن جي نماز جو ٽائيم ٿيندو، هي احب اليهم من الاولاد، اها نماز انهن کي پنهنجي ٻچن کان وڌيڪ پياري آهي، اولاد کان وڌيڪ ان سان محبت ڪن ٿا، پٽن کان وڌيڪ ان سان محبت ڪن ٿا. سنن ترمذي جا الفاظ آهن، من آبائهم وابنائهم، والدين کان وڌيڪ ۽ پنهنجي حقيقي پٽن کان وڌيڪ هي نماز سان محبت ڪن. مسلمانو الله جي لاء ٿورڙو ته سوچو، جيڪڏهن لخت جگر کان وڌيڪ نماز سان محبت هجي، پوء ڪا زندگي جي نماز رهجندي؟ بي نمازي ڀائرو ڇا خيال آهي؟ نماز ڇڏڻ وارو ڇا خيال آ؟ جيڪڏهن پنهنجي حقيقي ٻچي کان وڌيڪ قيام سان، رڪوع سان، سجدي سان، تشهد سان محبت هجي، ڇا ڪا زندگي جي نماز رهجندي؟ ڪافر به چون پيا ته هنن کي نماز انهن جي ٻچن کان وڌيڪ پياري آ. مشورو ٿيو، چون ٿا اهي وچين جي نماز پڙهندا، انهن تي هڪدم حملو ڪنداسين، انهن کي ختم ڪنداسين. رب العالمين جبريل عليه السلام کي موڪليو، جبريل! وڃو محمد رسول الله صلي الله عليه وسلم کي ٻڌايو ته ڪافرن هي مشورو ڪيو آهي. ڪافرن جي پلاننگ هي آهي. ڪافرن جو هاڻي نئون جنگي اهتمام اهو آهي. امام الانبياء صلي الله عليه وسلم نماز پڙهندؤ ته انهي وقت ۾ ڪافرن جو حملو ٿيندو. پوء ڇا ٿيو هو؟ صحيح مسلم ۽ سنن ترمذي جا الفاظ آهن. هاڻ وچين نماز جو ٽائيم آيو. امام الانبياء کي خبر آهي ڪفار حملو ڪندا. الله اڪبر ڇا ته اها نماز هئي. پاڻ امام ٿي بيٺا. منهنجي پيغمبر صلي الله عليه وسلم جا صحابه، مجاهدين صحابه، ٻه صفون ٻڌيون هيون. امام الانبياء صلي الله عليه وسلم جي اقتدا ۾، پاڻ قيام ۾، پوري جماعت قيام ۾، پاڻ رڪوع ۾ ويا، مڪمل جماعت رڪوع ۾ وئي. امام الانبياء صلي الله عليه وسلم سجدي ۾ ويا. ته پهرين صف سجدي ۾ هئي، ٻي صف جيئن سڌي بيٺي هئي، ائين ئي بيٺل رهي. مسلمانو امام الانبياء سجدو ڪن ٿا، پهرين صف سجدو ڪري ٿي، ٻي صف جيئن جيڪا بيٺل هئي، پنهنجي انداز ۾ امام الانبياء کان الڳ اهي سجدو ڪري وٺن ٿا. وري رسول الله صلي الله عليه وسلم جيئن قيام ۾ بيٺل هيا، پهرين صف پوئتي هلي وڃي ٿي، پوئين صف اڳتي اچي ٿي، رسول الله صلعم سان گڏ وري اها صف سجدو ڪري ٿي، پوئين صف وري بيٺل رهي ٿي. الله جو قسم آ، دشمن سامهون هيو، خبر هئي تلوار به هلي سگهي ٿي، خبر هئي تير به هلي سگهي ٿو، الله جو قسم آ، نماز جي لذت ڇا هوندي؟ دشمن سامهون آ، حملو به ٿي سگهي ٿو، دشمن جي پلاننگ به ٺهي چڪي آ، جبريل عليه السلام به ٻڌائي چڪا آهن. الله اڪبر دشمن سامهون هجي ۽ پوء سجدا هجن ان جي مٺاس ڇا هوندي، ان جي لذت ڇا هوندي. اسان چيو نعوذ بالله مهمان اچي ويو مون نماز ڇڏي ڏني. ڇا نماز ڇڏڻ ايڏو معمولي گناهه آهي مسلمانو جيترو اوهان ۽ آئون سمجهون ٿا؟ هي پئسا ڪيستائين گڏ هلندا؟ هي دولت ڪيستائين هلندي؟ نادانو هڪڙي ڪسٽمر جي لاء 15 منٽ اسان مسجد کي ڪونه ڏنا، دڪان کي اسان اهميت ڏني، 10 منٽ اسان فرض کي ڪونه ڏنا، اسان مهمان کي اهميت ڏني. ڪيستائين دولت گڏ هلندي؟ ڪيستائين پئسا گڏ هلندا؟ ڪيستائين اسان جو دڪان، اسان جي ڪرسي، اسان جي ملازمت اسان سان گڏ هوندي؟ الله جي لاء هي رب جو عظيم فرض، هي الله جو عظيم فرض آ. اسان ڇا سمجهندو آ نماز ڇڏڻ معمولي گناهه، بس ڇڏي ڏني سين ڇا ٿيو، ڪا پرواهه ڪونهي. نماز سان ائين محبت ڪريو جيئن محمد رسول الله صلي الله عليه وسلم کي محبت. نماز سان ائين محبت ڪريو جيئن امام الانبياء صلي الله عليه وسلم جي صحابه کي محبت. نماز سان ائين محبت ڪريو جيئن ابو هريره رضي الله تعالٰي عنه کي محبت هئي. رات کي ٽن حصن ۾ تقسيم ڪن ٿا. فرمائن ٿا هڪڙي حصي ۾ ابو هريره تهجد پڙهندو، ٻئي حصي ۾ ان جا گهر وارا تهجد پڙهندا ۽ ٽئين حصي ۾ ابو هريره جو پٽ تهجد پڙهندو. رات ختم ٿي ويندي، تهجد جي نماز ختم ڪونه ٿيندي. ڪٿي آهن اها نماز؟ ڪٿي آهي نماز سان اها محبت؟ مسلمانو زندگي هميشه ڪونه هلندي، ساهه جا سلسلا هميشه ڪونه هلندا. ڪنهن کي خبر آهي صبح هونداسين يا ڪونه هونداسين؟ ڪنهن جي علم ۾ آهي؟ بعد ۾ پڙهنداسين پوء ڏسنداسين، بعد ۾ توبه ڪري وٺنداسين. ڪنهن سان نڀائيندي آهي اها زندگي؟ ڪنهن سان وفا ڪندي اها زندگي؟ مسلمانو نماز سان ائين محبت ڪريو جيئن محمد رسول الله صلي الله عليه وسلم جي صحابه محبت ڪئي. ياد اٿو امام الانبياء جي آخري مسڪراهٽ ڪهڙي هئي؟ منهنجا ۽ اوهان جا محبوب زندگي جي آخري ڏينهن سڪرات جي منظر کان ائين سمجهي وٺو چند ڪلاڪ پهريان مسڪرايا ها. ۽ لڳي ائين ٿو اها محبوب محمد جي آخري مسڪراهٽ هئي صلي الله عليه وسلم. انهي کان پوء منهنجي پيغمبر جي سيرت ۾ والله اعلم مون طالب علم کي ڪٿي نه ٿو ملي ته امام الانبياء انهي کان پوء به مسڪرايا هجن. الله جي علم ۾ آ رب العالمين بهتر ڄاڻي ٿو. ۽ اهو فجر جي نماز جو ٽائيم هو. ابوبڪر رضي الله تعالٰي عنه امام جي مصلي تي بيٺا. انس رضي الله عنه فرمائن ٿا اسين اقتدا ۾ بيٺا هئاسين. فجر جي نماز هلي رهي اسين قيام ۾ هياسين. امام الانبياء صلي الله عليه وسلم گدري جو هو پردو هٽائن ٿا. جيڪو هٽايائون ٿي ته سڌو جماعت تي نظر پئجي وئي. انس رضي الله تعالٰي عنه فرمائن ٿا امام الانبياء جيئن هو پردو هٽايو پنهنجي چهري کي ٻاهر ڪڍيائون. نماز دوران اسان جي نبي جي چهري تي نظر پئي، اسان کي لڳو ائين ٿئي محمد جو چهرو ائين آ جيئن قرآن جو ڪو ورق هجي، ايڏو خوبصورت، ايڏو سونهن وارو، امام الانبياء جو ايڏو پيارو چهرو، صحابه ڪرام کي بي انتها محبت، فرمائن ٿا اسان کي ائين لڳو ٿئي اسان امتحان ۾ اچي وياسين. قرآن جي ورق جيان خوبصورت چهرو هو محمد جو صلي الله عليه وسلم، جيئن جماعت تي نظر پئي نه ايئن محمد مسڪرايا هئا صلي الله عليه وسلم. انهي کان پوء انهي پردي کي هيٺ لٽڪائي ڇڏيو. انس رضي الله عنه فرمائن ٿا وري محمد صلي الله عليه وسلم کي طاقت نه ٿي ته انهي پردي کي پري ڪري ٻاهر اچن ها ۽ امام الانبياء جي زندگي جو آخري ڏينهن هو، اهو سومر جو ڏهاڙو هو، پاڻ هن فاني دنيا مان هليا ويا. الله اڪبر! منهنجي نبي زندگي جي آخري مسڪراهٽن ۾ به امت کي پيغام ڏنو ته امتيو جماعت کي ڏسي اوهان جا محبوب محمد مسڪرايا ها صلي الله عليه وسلم. نماز سان محبت هئي، جماعت سان محبت هئي، قيام سان محبت هئي، ابوبڪر جي امامت سان محبت هئي، صحابه جي اقتدا سان محبت هئي. مسلمانو اسان کي نماز سان اها محبت ڪٿي آهي؟ سوره الفرقان آخري رڪوع، ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. اها آيت صحيح بخاري جو ڪتاب التفسير ان آيت جي تفسير پڙهو. امام بخاري رحمه الله ان آيت جي تفسير ۾ هڪڙو وڏو پيارو جملو ڳالهايو، انتهائي بهترين جملو. امام بخاري رحمه الله هتي لکن ٿا، مؤمن جي زندگي ۾ انهن جي اکين جي ٿڌاڻ خبر اٿو ڇا آهي؟ اکين جو اطمينان، روح جي راحت خبر اٿو ڇا آهي؟ امام بخاري رحمه الله لکن ٿا ته مؤمن جي روح جي راحت ئي آهي ان يري محبوبه في طاعت الله، تون پنهنجي محبوب ترين هستي کي، پنهنجي محبوب ترين شخصيت کي الله جي بندگي ۾ ڏسي. مؤمن جي زندگي ۾ اکين جو ٺار وڏي ۾ وڏو اهو هوندو آهي. ڪڏهن ائين ٿئي بابا سائين اٿي ۽ نوجوان پٽ کي ڏسي ٿو اهو تهجد پڙهي رهيو آهي. پوء خبر پوندي ته اکين جو ٺار ڇا آهي. پوء خبر پوندي ته روح جي راحت ڇا آهي. ڪڏهن گهر وارو اٿي نگاهه کلي ۽ پنهنجي گهر واري کي ڏسي ته منهنجي گهر واري تهجد پڙهي رهي آهي. ڪڏهن گهر واري جي اک کلي پنهنجي گهر واري تي نظر پئي ته منهنجو گهر وارو تهجد نماز پڙهي رهيو آهي. ڪڏهن ڪو اٿڻ وارو ڏسي ته منهنجا ٻچا تهجد پڙهي رهيا آهن، قرآن جي تلاوت ڪري رهيا آهن. ان يري محبوبه في طاعت الله. امام بخاري رحمه الله فرمائن ٿا، تون پنهنجي محبوب ترين هستي کي ڏسي تون الله جي بندگي ۾ مصروف. مسلمانو اهي منظر شايد ڪٿي ڳولي به لڀندا هجن. مان ائين نٿو چوان ته ختم ٿي ويا هوندا، اميد آهي موجود هوندا انشاء الله، ڪٿي ته هوندا ۽ ضرور هوندا، اميد رکون ٿا. ائين ڪونهي ته دنيا سڄي بري آهي، خير به آهي، ڀلايون به آهن، چڱايون به آهن، نماز سان دين سان محبت به آهي. هڪ بزرگ آيو مون کي اچي هن هڪڙو جملو چيو، وڏو قيمتي جملو. هن چيو سائين آئون ڪجهه به ڪري سگهان ٿو پر مون زندگي جو دستور ٺاهيو آ، مان پنهنجي رب سان ڌوڪو ڪونه ٿو ڪري سگهان. مان الله سان ٻيائي ڪونه ٿو ڪري سگهان ته رب کان دعا گهران ۽ دعا ۾ الله سان ڪو واعدو ڪيان ۽ وري ڦري وڃان. اسان مريض ٿينداسين، رب کي ڏاڍو ياد ڪنداسين، وري وسري ويندو، ڪهڙي خبر اسان ڪهڙيون دعائون ڪيون. مقروض ٿينداسين، رب کي ڏاڍو ياد ڪنداسين، تنگ دست هونداسين، مجبور هونداسين، غربت جا ماريل هونداسين، الله کي ڏاڍو ياد ڪنداسين، پوء ڪنهن کي ڪهڙي خبر. مسلمانو نماز سان، قيام سان، رڪوع سان، تشهد سان محبت ڪريو ۽ ايتري محبت ڪريو ته محبت جو حق ادا ٿي وڃي. مسلمانو اهو منظر به ياد ڪريو جنهن سان محبت هوندي آهي، نماز سان جنهن کي محبت هوندي آهي انهي جي قبر به الله قيمتي ٺاهي ڇڏيندو آهي. نماز سان محبت ڪندڙ انسان کي قبر ۾ جيئن اٿاري ويهاريو ويندو اٿي ويهڻ سان هن کي محسوس ٿيندو سج لهي رهيو آهي، هن کي نماز جو ٽائيم ياد هوندو. خبر اٿو فرشتن کي ڇا چوندو؟ فرشتن کي چوندو دعوني اصلي، مون کي ڇڏيو ته مان نماز پڙهي وٺان. هي آهن نماز سان محبت ڪرڻ وارا، هي آهن نماز سان پيار ڪرڻ وارا. مسلمانو هن نماز سان محبت ڪريو ۽ جيڪڏهن زندگي جي ڪا نماز رهيل آ، منهنجو ڪا ڀاء محفل ۾ موجود آ ۽ هو نمازون ڇڏيندو آ، مان انهي کي به درخواست ڪريان ٿو اڄ کان عزم ڪريو، اڄ کان اهتمام ڪريو، پنهنجي الله سان معاهده ڪريو، پنهنجي رب سان ڪميٽمينٽ ڪريو، الله جيڪي غلطيون ٿيون اسان جي توبه آ، اي الله اسان وري جرم نه ڪنداسين، الله. وري اسين بي نمازي نه هونداسين. دعا آهي الله رب العالمين اوهان کي، مون کي، تمام مسلمانن کي نماز جي حقيقي محبت عطا فرمائي. اسان جا جيڪي به منهنجا بي نمازي ڀائر هتي موجود آهن يا جيستائين منهنجو آواز وڃي پيو الله تعالي انهن سڀني کي نماز جو پابند ٺاهي، نماز ۾ اهو خشوع، نماز جي اها محبت جنهن جي اسان کي ضرورت آهي الله اهو خشوع ۽ خضوع عطا فرمائي. آمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين.